در حروف تاقون تو حق گرن هیا و ملاسا حشا طنیتی یا مسور ما تدی یا عبا تادر یرا مدنی و او استاقا و مدار وفتگی نیگو سعودو يان راوح ير إن أن كسو جيديو مركز قدب أضياش أن كو ريجين وفتغن ووفت بلارن أو إذن سو سلامي أو إلا غارس يا نيروبي يا مريكان كا إذن سو تيكسني إذن كري أبغدير عدات هنا وان نسوكتين وان نشرفتين إلهي سبحانه وتعالى ها إذن شفرينينا إنتا أن نسوكسين أو مقا عين آيسين أنا أن إذن سو هيبسنين لبدا ولا لا أسو قلبي umbaan isheebsata oo ana isugta marka inigana waa nasugeysan anagana waa idin soo heebsaneen martida socoto marti yar ma aha marti farabadan baan la socotaa ninkii mudanihii maxamed suleyman geedi uu socdaa deputy governor hayn abdinaasir maxamed aadan uu socdaa dad kale oo farabadan baa la socdaa maxaa idin ogeysiin rabaa weliba geedi bilcaanti qaasim cabdikirin inuu nala socdo oo محمد سمي اهد يقول دي جيدا إنه سعودان كل إيبا وفتسان أبالاران أو إنتا سوقفة ككوبان هدى هدى الأركتان إني أو الشاهد واه لكن محاين إن شاهد هيا وفتين ووفتي دم يستران قاسم عبد الكريم كده ما يستران معان ربا هورتا فرحاد دا إذا محاين آد وجعلان لها إنا أضياء شكو سودا بيو في قرسوي في الرابق دي لأيو وانا دي سنسين مركان أنا هذا النقم بإني أنا هدانا بحين نوشيك الدونتين رأبك نيرا يوم هدبان إذن علي لينا وقتك أنك قابن أخيار بدن بأن السوقي وحاد أغاتين محبة كل يلاب كسو قد إنان إذن هينو إذن كون سو زياراني سيدا عياد إنان نغا قانتين سلان تاسان أباهان ناير رأبك نيرا ما نغا قادين الحمد لله ولال بلغي هلي كرا إقاديا إدك هذا نقاد وكم هالسنتي ومدى إذا كسو تيك سنة إني وحاد يشين سي الشرف له نقول سبوتية وان هبيك نقول سيحن ونرارت نقول هذا أقنو شرف تاسان إذا كان مضلنا هاي إذا كان وام هالسنتي هين وحان الله إماني مضلنا هان الله إماني محمد سليمان قدب الله إماني وآد شان oo idin la dhashay yaan idin wadnaa nin kale shisheeye ma wadno sidaa ku soo dhawaada nuguna soo dhaweeya alxamdulilah waa mahadsantihiin walaalayaalow imaane application aan idin keenna applicationkii yaan horta waxaan rabaa haddaad tihiin reebaqdhera jawaabta aad nooga haysiin inaadna siisiin jawaabta aad nooga haysiin inaadna siisiin taas horta waan iga baryahayaa midda labaad annaga maantadan marti weyn baa meeshan ku socona banaadhibiti naasir maxamed maxashmua subey geedi tafadali waxaan rabaa horta riyaabaqdheera inaad noo jawaabtiin jawaabtii aad noo hayseen inaadna siisiin wixii aad noo qaadeen maalintii aad tireen waan idiin tashanaynaa oon idiin keenna horta tii inaadna siisiin waan iga rabnaa haddana waxaan rabnaa inay shaqadii aan abaqdheera maalintii u imaanay isagana uu imaaday inaad sii socoto taas waan rabnaa taas markay noqotay maadaama aan rabin inaan wax sii hor u sii galo maxaan la hadli rabaa ani ciddi qooskii uu maxamed suubey ka socday aadan qaasin maxaa jirtay maxamed suubey markaan annaga inta keenayna cabdille aadan baa qalabkiisa wixii uu danti u lahaay oo dhan cabdille aadan baa noo keenay inaan shaqada isla qabanno isla fulinno oo aadan qaasin baan ka socdaay oo dambe geedkan meeshan ay ka yeerin maxaa uu sabab ahay dee annaga go'aanka cabdille aadan aan fulinno haddaanno aadan qaasin cabdille aadan waa qabiile kii qaasin cabdikariinna aan fulinna dhibidka isagana anaga labadaasaan isku kaa xiran annaga waxaan idin sheegaynaa haddaad tihiin ree abaqdheeraagii qaasin waa mahadsan tihiin si fiican baad noo soo dhaweyseen
هذا واد كم هسنتين لوجر واد ما هسنتين سدا نو صوب حدين ونو سو دويسين واد ما هسنتين وحانو ملاينا قصد كانو سعونو كلو واد قرنيسين مادان اني ورم هينو واد قرنيسين ماشان وحاسو دا نين محمد سوبيلر دهو او جنبر كفاف وجيدو انك السودو كتير هذا بارلمان كينا كوجونا قاسم كوجونا لكني شنسنا مركي لقارة واحدة مقراتي لدى سجرة سبدر عدعي مركا نيوال بانا وهاوني جنبر بودوني وحاسو على ماشان محمد سوبي وحاسو على ماشان او ليبيد قفاني هون ماشان عن اني مريني ناصر محمد وامد وقاسم اميدي سنهاي ليبيدكي يعني بارلمان كل شغله وعلمه هو قاسم عبد الكريم ده هو ده نوعي أمي سنين أنا كي أوضع عشى قاسم نوان أمي ذي سنة إنن كانوا أبليكيشن كي أنت كوراني ني كاني ماشين يجويو عن سعوني ماشين يبرع عن سعوني صف كورنا دي بدنا كم غنا يا وحن إني هغيجنا إن إنك أنا قالوا قبل إنه حدو المي هاي حدو روحه يا دتك إنه صن دتك قاركي ده موشي وصن لكن أيه ده كرتاه نك أنا ون المجيس مغليسين أي مغنا يا وحن إني تسرمنا حقيقة إنه صعده أنا بين إلى شيء وايد أكتر ضدك كل ما دير تسمي البوحشو ضد بره قاسن وسك صعده ولسه أديك سن بس كجرا وأنا لسه برا مجانا معناه واحد الأولى إنك هو الوشيء يا ما عرفت هذه نك وين قصد يعني إني شيء أنا قصد كان وظنه وكان نك محمد سبي محمد لو قعدت كروبوت على كوار كان وحاس صوتا وحيلا ده الله ما لقف الجرجة وذا الجوان رجع الدومر كه وحما شورت كأجهين المها way aad ay dhaqankooda u raacaan qofka haweenka hawaan oo bukhurad oo reer qasimna oo waligeed aan soo kacayna way u soo kacday way joogtaa aw ma suubey maama aw samay samay aw maama samayna way maato waxaaba waatiin majority haweenka inuu socdo taas waxay tusinaysa qasim cabdikariin maanta muhammad suubey inuu danihiisa u mideysan yahay بان يعني رشاقين دان بان رياله او لقضاناي او اسكا بروكيه قاسن انتا يدد كراني كيران يبيه وكجيرا تاسا قاسن اي اوتالا وقت يالي لالا لكن قاسن عبد الكريم ننكا اوه تنبيغا اهدا عصوان ومحمد سوبي ننا دادانا ناك اسلو دالاني او ملاح كدقني او اندولات كدقني ايا وحوليه قاسن عبد الكريم جنبر كي يكسوه النقورين نك كل جرا يكري عو النوا قاسن عبد الكريم قبل ياري يعني لا جرين ضلها قاسن أمي ذا وهذا لون كتين هذا رجتين نك محمد سوبي بان ودنا وما بدنا قاسن عن أصعنا أرنت عن ولا نواتا عن نجا وان قد جدنا محمد أسق وقيم معها محمد وان قد جدنا سوبي جد هذا لا جد حاج سنبول هذا لا وحيكل فنا الماشي أنا بجوت حاج سنبل ماجل وكسو حاجي وحالنا هبا جوغ حاج سنبل كسو حاجي يالنا وهاد قرن مركي ساستا وحان رمنا ري أبق ليرا هداتين ماشي نقرسوين ونوانس عنا هذا البان أصوك عنا إنا واحدين شاقنا وحين نقلب قمادي عن إذين كدقنا يعني دو كسوك عنا ورد أولو سيدا أوقيت ري أبق ليرا أما حقا بربان كبضل لنا أما حقا بربان كبضل لنا أنا وعدي سيدا أوجد وحن إذن شاقينا أول ما لين هرنا إذن كو أمهنا إنا محمد سوبي نقادين ناصرنا أدنا لقادين كوبا تشاقيا كلنا دي سوق جان أنا كان سكو قطنا لبدا ويل هاي نيلا تاي نقرا بقدير هداتين ورنا لبقا دين لوضاني وعد ما أتسنتين وعد ما أتسنتين قاسم عبد الكريم haddaanno inaan isku doomno ana rag iyo bilcaan oo maxamed suubey qaadno oo beenbeen li isku sheegin oo ilmahaanaga midba maalin la qalanin yaan horta barabarahan soo marnay tii koowaad tii labaad bilcaantanada waa loo daran yahay horumar bay gaartay laakiin naagta qaasin cabdikariin baqdi geeda xaji ku soo xajiye may dhaafin weli xabad dhaafta male waxaan hadda aad iniga rabnaa أقلي حالة أكو برين كو أن هن إن أتشين تكو بفتين أو أقلي مسكح دين الشقاء مسكح حد الشقاء اللي هذا بضم
بري واحد قبسان ربطات إلهي وان نمت كوي بريسيو واد كشقالين خرطة سيدي الشالة اي هاد واقي بري يا واقي برينا واكلا نوع مد بسيبكو بري أقلي واحد يا إلتين ويل والبا إنا نعرقنا وقاسي نوحو قلما له ويل والبا إنا نعرقنا سومالي وحاي ترابارنا واتك تبوجينا واتك تباي باي نصوبرو حد ما أنت وحارمنا بري شلكو وان نحمد سيبين عن برنا أنا قانو أو بين ليسكو شيئين حاجي جيدي مدو دالي حد يكن نقطو الله إسكا إمقلا يعني وان أغرود كوري جنبركي فافي جنبركي فافي فرح أدا كسو حلين كرتا فرحنا أدا كساري كرتا فرحنا أدا كساري كرتا ما مقلا إسا تي قفنا إماتي أولاق بي أطالة إلا أنا وحان إلا إماتي اللي بدا ويلم إلا قادل مسوا عمايا وحان سلام يا مرتدى شرفت لينا وماتي محشوا سوبي بان سلام يا محمد سوبي محمد سليمان جدي يو أقرن أنا أنا لكن سوبي بالله قال ندتك سوبي يا مغلسي واكن مشي تاجن مدة بدن سو هلا هي سيد اللي بيح سوير هاي كل هي نك تلفون عايز توه على كتير سيد اللي بيعمل دور خصوبة زمين أركين سوير هاي واكن نك ما تونا تحتاجيا مركا وان سلام يا مرتدس يا ما تسمع سوبي بان سلام يا ndi bidga fana mamo yinka ma kina mama sami udi wa ansalama ya asalanta islam kan ku salaam ya salaam alaykum wa rahmatullahi wa barakatuh inta ka gadal meejana baqdiira wa layda waxaan malayn muddo badan ayaan ku suweyne inaan noo umaato maxaa kala jirtaa qasim abdulkareem laba nin ba hata nin uu ku jiraa waqtigiisa wali waay waqtiga ba socda laakin laba nin ba isla taagnaayeen أنا يا هدي أنا يا آدم قاسين وان فريسني قاسين عبد الكريم ودقة فرا نين بالا صوره نين والله ريبة شكل واسع عبد الله هذا مو فريسة نين وو ريبة نين والله صوره نين كلا صوره أنا كان صوره وانا واكن على كيسين إن ترى الدم بقاسين عبد الكريم بقول تلا وعن كوسنا إن قاسين عبد الكريم بشه كان سيا بقدير بكا إلا جرس وينه وهم شيءنا نينك أنا يا أنصار يا بني واكن إن أنا لقى دين ربنا ريا بقدير أيوة أذوق أنا كوسة دواتان وحلا يرهد ورنك يريانا ما كتجن نينك بديانا ما طمع يشترين بالي يرهد ورك سدا أجن هيبو قاس عبد الكريم ودالة دال كي سنة كم بقول استسدا عادي سدا الله ربو ماشي زمان مرو جنبر كان هذا فافي وحنا لدون هي أوراق قاسين كلي ملاها وح قاسين كلي له هدوية هاي وحمر واسك جل لهن واسك قادر لهن سيدي أضي جهر أوشة جهر تأرنت النجات هاي وحول بود ميان أم ليا وأم حسنتي نادي أدم حسنتي أبغديرة وما جلها أنا وجالها تولد أنا وجالها و قص که قص که نه دکنین ساسو و گل هرت عرضان کلی هم ولی گرن لبی بومبی لبی بلای عرضان سکوم با کمانو های دو کدای لود اگه سکومی گارس بره گارس اگه گذاي 1995 مرکه گید گید یا مرمر با اون گرن میش نین آمیل که رکی مادمیه كوام علي ده ليوش يعني اللي هاي الناس كان قربها كي ماله يلما يروح حار لا يرقي بيا هاي المكان مش إنك حالك وراعين ورتاه وقامه ديرة أدي أد بعد ديفلوبمنت فرب بدل أو بانتين بيلا أنتين أنا أمريكان جو وبالي سوشيال ولي بنا عن ويب سايت انا لك تعودي تخيل كان اذن كحك تو انا عاد ورفات مركا بيال عن واد غفتين وان اوغل هاي لكن ان شاء الله مركا سو غلو ام با وحكا قبن كرا سوما نين هذا مسؤول لعنت كو هيو او ما ارتي او لوو حدلو او لوو دودو لي ميه رن سوما مركز أودا إسيسان كاونتي جامبز مركز دابا بس بس كمارين أنا أبو شغالة
موجود انا بعد كوجيراي انا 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 مرجع هذي ربان إني إني توك كذا سيد بلن أوجا قادين واحد وقبطان هاي ما أنا ماشين بيها كقبطانو سمينا قرن سو واحد كعطسنا إن أكاونت الجامبنكا بعهيدة بيها ماشين قبطوه إني واحد كقبط سيد دق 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 وتوك كذي ورعاتي إنك هذا ماشي كجرو سو ما واحد دوني كم واحد مني كلا نيجا بني هك قبط بيه ماشين واحد سيدك دك ولي بلا تا ايضو اباهي دي بيه يا عنان اندرا اكاونت الجافمنت انا ماشي وحكا غبط محايا لي بجت كي بيها وحال اوريجي اكاونت ناشنال جافمنت ولا اوريجي ناشنال جافمنت وحكا ما غبطان بيه ساسو اوغاد مركا انا ماشي وحدون تيدي تولكي قاد دقن ولا عليه قاد دقن ان أنا كنت أدير كي قاعد دقن أبيه لا نشى لا منين بعمش إنت دقنات سد حنين بعد دقن رجع ورنا ويد دقن ينمشن وعك أوي أبو عبد الرحمن أبو أبو الأو ماشى الأسوأ مرة من بين أوريك عارك في شيء طيب ما كم وياك مركب حاول قاعدين رأي بقدير وقت كم ونلاقي ونلاقي بابا وسيني لا شيء واسين يلا شيء آدم قاسين قو آن وقر أضيال سو ماشين نقوم إيمان دقيستا أضيال ماشين سو نقوم إيمان وابليكيشن ودان كوي آيقا أو أفكال قمانا دائرة كتير محد يسين يا هورتا آني ما أنت وحي كدن بدقيستا سيفي عن أضي قارس جوغ آني تلك مغادري سيفي عن اسكو مغلو آني قتلا دا وحانك قادري داد وينا هماشين دقين إيه باحيد الله يسي يا رب أنا بورديشان تلفون أنتو أصلاً درو لا هالي أمر كم قادنا يبلن بعدين كقادة وين تطلع هذا نوال بكورو قبادة جيست كورة حدت كم ويك على علين دت كجارس جو وأنا جاي رون ميام صوبين مركب واحد يلا يسين إن أنا أنت وحقوس عطاء أبي بلو واقي لا صعدو وادت كجارس دكين يا أبو واكيد لكن جارس دكين هاي عمر كم قادرة هاي دي عمر دكين قادرة وحي إيسو هو قاميين إنا إذن كم مدحني نغضو إذن كاي إيكين كيرين وحي إذن كوكين كيرين وحاوي عمر كا إذن كا أسكالة عوك إذن كا أسكالة مركا وحاوي قاتين ويلكي نبانا هاي وحانا رجيني إنا ني خياني مني خياني شغال ربتين واني لقبن واني قرب استاك مركا باهي ايني هسان واني قرب استاك مركا درجنتين واني دحفريساني واني لا انت ايو جيني قاني لحوني مركا هذا الكوان سو كوبي وان باتين تين بقول كفر السلام عليكم ورحمة الله وبركاته
Just